مودی حکومت کو آپریشن سندور دی ناکامی کے بعد سخت تکلیف ہو رہی ہے۔ ہݨ گوانڈی ملکاں، خاص کر پاکستان دے خلاف ارباں ڈالر دی دفاعی خریداری وچ مصروف ہے۔ تجزیہ کاراں دا آکھݨا ہے کہ بھارت دے توسیع پسندانہ عزائم خطے دے امن دے واسطے سخت خطرہ بݨدے جا رہے ہن۔ پہلگام فالس فلیگ آپریشن اور اس دے بعد آپریشن سندور دے پچھے کارفرما بھارتی ناپاک منصوبے پوری دنیا دے سامݨے بے نقاب ہو رہے ہن۔ بھارت سݨ دانستہ طور دے اُتے پہلگام دا ڈرامہ کر کے بڑے عرصے تھیں تیار اسلحہ خریداری دی سکیماں دے اُتے عمل درآمد شروع کر گھدا ہے۔ جرمن دفاعی کمپنی تھیسن کریپ میرین سسٹمز سݨ اس ہفتے بھارتی فرم VEM technologies دے نال بھارتی بحریہ دے واسطے ہیوی ویٹ ٹارپیڈو کو مشترکہ طور تیار کرݨے دے واسطے ہک مفاہمتی یادداشت دے اُتے دستخط کیتے ہن۔ بھارت دا پہلے تھیں طے ہک منصوبہ ہے اور اے ہݨ مختلف بین الاقوامی سپلائرز روس، فرانس، اسرائیل، برطانیہ اور جرمن دے نال اسلحہ خریداری دے معاہدے کر رہیا ہے۔ بھارتی BSF سݨ ڈرون جنگجو اور ڈرون کمانڈوز کو تربیت دیݨے دے واسطے باقاعدہ مدھیہ پردیش دے ٹیکن پور وچ ڈرون وارفیئر سکول بھی قائم کر رکھے ہن۔ BSF دی قیادت سݨ اس پروگرام کو آپریشن سندور دے نال جوڑیا ہے۔ مبصرین سݨ آکھیا ہے کہ بھارت دی اے اسلحہ خریداری ناپاک ارادیاں دی عکاسی کر رہی ہے۔ بھارت آپریشن سندور دی شکست تھیں سخت پریشان ہے اور اپݨے گوانڈیاں دے اُتے برتری ثابت کرݨے دے واسطے کسی بھی حد تک جا سکدا ہے۔